سارنگ کي سارين، ماڻهو مرگهه مينهيون. آڙيون ابر آسري، تاڙا تنوارين. سپون جي سمنڊ ۾ نئين سج نهارين. پلر پيارين ته سنگهارن سک ٿئي. دوستو لطيف سرڪار جي سارنگ سر جي هن بيت جي پهرين سٽ ۾ لطيف سرڪار چوي ٿو ته سارنگ کي سارين، ماڻهو مرگهه مينهيون. هاڻي مرگهه مينهون ماڻهو. هاڻي توهان ڏسو ته هن ۾ مرگهه جو ذڪر آهي، مرگهه ته اهو منهنجي ريسرچ جي مطابق ته اهو هرڻ جي ڳالهه ڪري ٿو، ڇو جو هرڻ جي ۽ هرڻ خاص ڪري مينهن جو جيڪو پلر پاڻي جيڪو پهريون مينهن جيڪو پوندو اهي ان جو پلر پاڻي جيڪو تل، ترائيء يا ٽوڀي ۾ هوندو اهي اهو پاڻي هرڻ جي هتي خاصيت ته اهو کوهه يا نلڪي يا اتي نه ويندو اهي، هي جهنگلي جانور آهي اتي جهنگ ۾ جيڪو ٽوڀو ٿيندو يا ترائي ٿيندي اهي يا ڪو تل ٿيندو اهي ته اتي اهو پاڻي پيئندو. ڳالهه اها سمجهنداسين مرگهه هڪڙو جيت به ٿيندو اهي تقريبن تڏ جيترو جيت ٿيندو اهي جنهن جي اک وڏي هوندي اهي ۽ جيڪا عورت جنهن جي اک ڪاري ۽ وڏي هوندي اهي ان کي به چوندا آهن ته مرگهه. ٻيء سٽ ۾ چوي ٿو ته آڙيون ابر آسري تاڙا تنوارين. هاڻي هتي آڙيون مون ريسرچ ڪئي ته آڙي جيڪا آهي اهو مائگريٽري پکي آهي اهو سياري ۾ ايندو آهي سياري ۾ ئي سياري جي اينڊ ۾ هليو ويندو آهي ان آڙيء جو هن خطي ۾ سانوڻ مند ۾ هي هوندو ئي ناهي. سانوڻ مند ۾ جيڪڏهن مون جيڪا ريسرچ ڪئي ان ۾ هتي جيڪو اسان اچي ڏٺوسين ۽ هتي ڏاهن اسان کي ٻڌايو ته اهو آڙين جو ذڪر لطيف سرڪار ڪونه ٿو ٿئي اهو ڪنهن ڏاهن کان اها ڪا غلطي ٿي ويئي اهي اها آرن جي جڳهه تي آريون ٿي ويو آڙيون ٿي ويو اهي هاڻي آر هڪڙو جيت آهي جيڪو هينئر توهان ڏٺو ته منهنجي بيڪ گرائونڊ ۾ هڪڙي وڏي سر ۾ هو پنهنجو هڪڙو سائونڊ ڪڍي پيو ۽ تقريبن هي ٻه ٽي مهينا هي جيڪي پويان جيڪي سانوڻ مند کان پهريان جيڪي ٻه ٽي مهينا آهن انهن ۾ هي جيڪو هتي خاص ڪري هن اڇڙي ٿر جي هن ٿي سگهي ٿو هن ٿر ۾ به اها آر هوندي هتي لکن ڪروڙن جي تعداد ۾ اهو وڻن تي اهو اهو آڙي آر جيڪو آهي اهو پيو هوندو آهي ۽ اهو رڙيون ڪندو پيو اهو اڃارو هوندو آهي جڏهن به سانوڻ مينهن وسندو آهي ته هي ڏاڍو خوش هوندو آهي. هاڻ ڪجهه ڏينهن کان پوء ۽ مون ڏٺو ته اهو رڙيون ڪندو ڪندو تقريبن جيڪڏهن توهان ڏسو ته هي ڦوڳ ۽ هي جيڪي ٻوهه ۽ جيڪي کٻڙ آهن انهن جي پاڙن ۾ انهن جي ٽارين تي اهو ٽنگيل تقريبن ايٽي پرسنٽ هي رڙيون ڪندو اڃيارو اڃيارو مري ٿو وڃي ڇو جو سانوڻ مند هتي تمام دير سان ۽ جيڪڏهن وسندو آهي ته مينهن تمام گهٽ وسندو آهي ان مينهن کي ان پلر پاڻي کي ساريندي ساريندي مري ٿو وڃي. هاڻ لطيف سرڪار چوي ٿو ته آرون ابر آسري تاڙا تنوارين ۽ تاڙو جيڪڏهن هينئر اسان جي بيڪ گرائونڊ ۾ به هينئر هڪڙو تاڙو هيئن ٻوليندو ٻوليندو ان سامهون واري وڻ تي وڃي ويٺو اسان جي دل چيو ته پهريان اهو رڪارڊ ڪري ڇڏون پر منهنجي ڪئميرا مين چيو ته سائين پهريان هيء ڳالهه پوري ڪري وٺون آڙيون ابر آسري تاڙا تنوارين. تاڙو به هن موسم ۾ تنوارندو هو، ڇو جو تاڙي کي به مينهن جي موسم ۾ جي پاڻيء جي پلر پاڻيء جي ضرورت هوندي اهي ته منهنجي ريسرچ جي مطابق ته اها ان ٻيء سٽ ۾ آڙيون نٿو چوي آرون چوي ٿو، آرون ابر آسري تاڙا تنوارين. توهان ڏسو ته اهي جيڪي آرون آهن اهي تقريبن ايٽي پرسنٽ مري چڪيون آهن. هينئر بيڪ گرائونڊ ۾ اهو جيڪو سائونڊ آهي اهو خوشيء جو آهي يا غم جو آهي اهو ته خدا ٿو ڄاڻي پر اڄ پهرين سانوڻ جي وسڪارو ٿيو اڄ پهريون پلر پاڻي هنن کي مليو پوء اهي جيڪي مري ويون انهن جي غم ۾ به هي روئن پيون خبر ناهي يا خوشيء ۾ هنن جو آواز آهي اهو ته خدا ڄاڻي ٿو ۽ ٻيو لطيف سرڪار انهن جو درد چوي ٿو ته آرون ابر آسري تاڙا توارين، سپون جي سمنڊ جون نئين سج نهارين. هاڻي سمنڊ جي جيڪا سپ آهي ان کي به پلر جو پاڻي جيڪو آهي جيڪو پهريون سانوڻ جو پاڻي اها سپ پيئندي آهي. پلر پيارين ته سنگهارن سک ٿئي، سنگهارن کي به پلر جي پاڻي جي ضرورت هوندي آهي، تاڙي کي به پاڻي جي ضرورت هوندي آهي، ان مرگهه هرڻ کي به پاڻي مينهن جي پاڻي جي ضرورت هوندي آهي، ان آر کي به مينهن جي پاڻي جي ضرورت هوندي آهي، ان ان سپ کي به مينهن جي پاڻي جي ضرورت هوندي آهي، انهن سنگهارن کي به سڀنين جو درد خدا کان دعا گهري ٿو. سڀنين جي لاء پنهنجي وڪالت ڪري ٿو يا الله پلر پيارين ته سنگهارن سک ٿئي. اميد ته مون ان ڳالهه کي توهان اڳيان ۽ اهي جيڪي ريسرچ دان آهن ان ڳالهه کي آڙيون آهن يا آرون آهن اهي وڃي گرائونڊ تي جيڪڏهن ريسرچ ڪن انهن منجهان به مشاهدي منجهان هو ڪا نئين ڳالهه به آڻي سگهن ٿا. اسان جو مشاهدو ائين چوي ٿو. اميد ته اسان جو هي پورهيو توهان کي قبول پوندو. توهان جي وڏي مهرباني.